سلام سلام كبرات خاتات مدبي أبزلهم سلامكم بزح مباركس نايلو مع أنت مدبي كم زي أبزارستن أبز فيديو أنت كاتات الوزلهم يكون نبحك إيه بتعمي زحزنك أرونا يحونا كمون جاني حفتنا أب ساعات زي أتحتوت التراتهم تأثيرهم يركبوا له فيدرال بوليسنا إثيوبياون زحبروا ويكا زوجو حبريتالو بتعمي زحزنك أنك مأسري وجن أنتايو خبرات أنك مأسري كنغروكم يحيزلكم مسألهو اتن تنقي مأسريو زخوانان أدوناي مالتي ناي بحقي بتعمي خاز حزنكا اتي تنقي مأسرناي أدوناي زيادة اسكا قدمنا ابو مبالي اسكا حبيرنات مدبات نكاتاتل سامي عدي سامي أدوناي تأثر نبوز حسابي عسن بيدو بحقي انجا تأثر زحفتنا قنتاي تسحق الله يا أخ أدينا قلنا بحق أدمنت أننا نهابكم بتعم نخلها نيو عسن بيدنا ملوك أستيو نبر بحق كبيري زاري ملو معلتي دي خي كتريو وعيلكي أدي أدوناي كوتا أسيرو إلا تاس بتعمي سنبيدن زنا دينا مالتيو ملو معلتي كريو وعيلاني أدوناي حونا فيديوسي ملو معلتي خي كاتاتولو وعيلة تبلالا سؤال يا دمنا وين يجي بحق بتعم كبيري جاء خرب هنا النجار يا رب زخونا نجار كي قبراسي بتعم فرحة مريم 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 بسم أدينا قدس رنجل مريم سكاب بفلايك أدنوت أدوناي زخونكم نزا فيديو زي لايك يقبركم ما خيتحالفو ناب كل سبكا خوات حلو زي فيديو زي خبراتي فات أبزو كومنت خا بجاهم مريم ندابلكم صحافيهم مريم ملؤوا بكا اتك اند فتنه زخونو نادوني حونا دحرزا مريم يلو ام مدرخ وصيو مريم يلو بمزمارو بزح شجرن صقمنيو مصيو مالتيو نادينا قدس رنجل مريم زامنه دما بزح فتنه يخل غزي زغوانفو ግን نعا زامنه زحفر يلن لايك يغبركم كيتحالفو مريم ملؤوا ዛ ኮመንት مريم بحكي سمكي كتصوع عيدخمنني نعي ማርያምይ ሌላው በአዶናይ ጉዳይ የተሰማው መረጃ ምንድነው? የኢትዮጵያ ፌደራል ፖሊስ እንግዲህ አዶናይ ብርሃነ ሚካኤል የተባለን ተጠርጣሪ በቁጥጥር ስር አውሎ ምርመራ እያጣራ መሆኑን ገልጿል ማለት ነው። አዶናይ ብርሃነ ሚካኤል በቁጥጥር ስር ሊውል የቻለው ከኢትዮጵያ ሕዝብ ባህልና መልካም ስነ ምግባር በተቃራኒ በሕዝብ ዘንድ ተቀባይነት የሌለው አስነዋሪ አለባበስ ለብሰው በአደባባይና በቴሌቪዥን ቀጥታ ስርጭት የታዩት 5 ተጠርጣሪዎች በቁጥጥር ስር በዋሉበት የወንጀል ጉዳይ ጋራ በተያያዘ መሆኑን የኢትዮጵያ ፌደራል ፖሊስ አስታውቋል። እውቅናና ገንዘብ ለማግኘት ብቻ በማሰብ ሚዲያዎችን ኃላፊነት በጎደለው አኳኋን እየተጠቀሙ በተለይ ወጣቱ ትውልድ በመልካም ስነ ምግባር ተቀርጾ ሀገርን የሚጠቅሙ ተግባራትን እንዳያከናውንና በተቃራኒው በትውልዱ ላይ ርካሽ ባህል ለመጫን የሚደረገው ተግባር ለመከላከል የኢትዮጵያ ፌደራል ፖሊስ የጀመረውን ምርመራ አጠናክሮ እንደሚቀጥልም ያስታውቃል ሲል መግለጫ አውጥቷል ማለት ነው። ኩብራቲ ህዋት አዶናይ ለቢስዎ ዝነበረ ወይካ ተኸዲንዎ ዝነበረ ክዳን እዚ ዝመስል ኩብራት ህዋት እዚ ዝመስል ባድላይ ተኸዲኑ ነይሩ ኣብቲ ሰዓት ንሱ ዋላ ጃኒ ሓፍትና ማለት እዩ በዝያዳ ግን ብጣዕሚ ዝገርመካ ኩብራት ህዋት ብጣዕሚ ማለት እዩ በቲ ናይ ኣከዳድንኦም ፀገም ወይካ ንሕብረተሰብ ዘይውክል ተባሃሉ 5 ቲክቶከራት ተኣሲሮም ነይሮም ሙስኡ ዘራኽብ ኣለዎ ናይ አዶናይ ኢሎም እዮም ድማ ኣሲሮሞ ዘሎ ኣብ ሰዓት እዚ እቲ ቀንዲ ጠንቂ መእሰሪው ናይ አዶናይ ሓውና ሒዘልኩም መጽለኹ ክንሪአና መወዳእታ ናይዛ ቪድዮ ብዝያዳ ግን እታ ስእሊ ኣብንዳ ፖሊስ ኮሎ ዝተሰኣላ እዚኣ እዛ ስእሊ እዚኣ ሲኢሎም ፖሊስ ሸሪሎማ ማለት እዩ አዶናይ ብርሃነ ገብረ ሚካኤል ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ንቲክቶከር አዶናይ ብርሃነ ኣብ ቁጥጥር ከም ዘውዓለ ኣፍሊጡ ሎሚ ሓደ ተሓሳስ 2018 ዓመተ ምህረት በአቋጻጽራ ግእዝ ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ኣብ ማሕበራዊ ሜዲኡ ቲክቶከር አዶናይ ንመርመራ ኣብ ቁጥጥር ከም ዘውዓሎ ገሊጹ ቲክቶከር አዶናይ ብርሃነ ኣብ ቁጥጥር ዘውዓለሉ ምኽንያት ኣብ ዝሓለፈ 20 ሕዳር 2018 በአቋጻጽራ ግእዝ ብጂ ፓወር ኣብ ዝተዳለወሉ ናይ ቲክቶክ ክሪኤቲቭ አዋርድ ንህዝቢ ዘይምጥን
ريوا حج حسوا نهزبي زي متن تقبلنا زي بلوم أكرادنا بغت تعفنوا أبتي مدلاو زترى أيو حموشة تتأرتي زحازة مخانو فيدرال بوليس قاليت سلو سلازي مستم تتأرتيرام تباهيلهم نمرمرات أسيرهم زلو مس حبرتسبن بحالن زي كيد أكرادنا تخدينهم مستبحاله مسؤو زتحز اللو سلازبالو نأدوناي أسيرهم مالتي ويكاب تحت كيدي ياتيومو فيدرال بوليس إثيوبيا زوت أو حبرتها كم زتري وزل لهم يخبراتي فات بتعميو زجر مكة زيام يمتهم حموشة تورترات تباهيلهم تأسيرهم زنبارو مجمرتها مالتي مزي ناتهم كازة تحز اللو بتناتهم أكرادنا حبرتسبن بحالن زي متنا أكرادنا تباهيلو ناي أدوناي كأسر بتعمي يحزناي كاي ريوا جاني خمانسي نبهالي إثيوبيا زو كليو تباهيلو تزاريبون يرشعو اتخدان مليساتو النبرسي حبرتسب وي ترايزي كونسي نتا إثيوبيا تبهال هاجر زو كليو بقرميت ها بقرميت انتاي صحافو كومنت بدحريت زلوخا انتاي لهم نتي تخداناسي انتاي وكل بقرميت زلو أباي قدب أباي نعو زو كل ويكا زخاخري بدحري أزلو دما نبحري نقيح بحري زوكل ويكا زخاخريو إلهم يوم شعو شليمو ما بيتي كارادنا أدوني حاونا دما رأيوه كما يزبالك كدان صوف ويكا بادلاي تخدينو نيرو نايبا حكا بتعميو زقار مكا خبراتو بتعمي مالتي رأيوه اتخدانسي أزيو خمان دسك بلكا مع ترأيوه أكارادنو أزيو دسك بلكا كم زعينت كدان تخدينو من نيرو شعبتي معالتي سو أبتو بروغرام نسو زو عالو مالتي جاني حاونا دما كم زتريو زلهم إذا كدان زيا مليسو نابو سلازخده إذا كدان زيا يأسيراتو مالتي نبهلن حبرتسبن زي وكليب مبال بإذا كدان زيا تأسيرو كرم مسارو جن شعو بزح حزبي مسنا أفو جاني حاونا واتيو أبتناتو تيك توك ويك أبتناتو ميديا كبراتي حوات أنا كم زيتو تطبخون أنا نزخ دان استخدمكو كابني شيء ساعة ينيره أدنى ناي مايكل جاكسون يدما سلازي بقى نمايكل جاكسون سلازورنو وي كان عخ مسل بمبال دعنبر كان زخونه نجر تول اخو يبلين ازناي جبره سودم دما انا يقاومه دغافي يكونكن دخونه عينت تلوخا يبلين يلو بحفشا يقرايت حاتيتو نيرو جن يقرايتو استقبلو يلن مالت حزب تقبل وي منغس جن بزا مخنيات زيا اب تحت قيدي يتيو ويكا اب صعو مرمرا يغبرلو مالو مالتي خبراتي فات تيك توكرات تطقمتي تيك توك ኢትዮጵያን ኣብ ኢትዮጵያ ዝቆመጡ ድማ ኣዝዩ ጽዑ ዝኾነ ክትትል ይዝገብረሎም ዘሎ ኣብ ሰዓት እዚ ማለት እዩ ከም ዘንሪኦ ዘለና ወላቶም ኮመንት ትጻረፉ خبرات ሕዋት ከትእሰሩ ተጠንቀቁ ኢኹም እዛ እንሪኣ ዘለና ድማ ኤቫን ወይካ መግደላዊት ያ ትበሃል ብኤቫን ያ ትፍለጥ خبرات ሕዋት እቲ ተኸዲናቶ ዝነበርታ አከራድና ንብዙሕ ሰብ ኣብ ቆጢዑ ይርከብ ጥራሕ ነብሲ ዘላ ክስሞ ጥራይ ጌራ ዘላ ረጂ የብላ ገለብላ ማለት እዩ ብዙሕ ሰብ ካቶ ቆጢዑ نيرو بزا خدان زيا خانسات أسيرا مالتي بزا خدان زيا بزا كرادن أزيان حبرتسب بحالن سلازي وكل تأسيرا بتعمي خاز حزنك خبراتي وات كم زا عينت كدان مملاس إذا حفتنا زملسوتو كبيديو مالت صبو أيكونن نايتوم كالوت كا بحفش أنا أدوناي جن داي أنا خبراتي وات بتعمي زجر مكا نايزا حفتنا جن ريو بقى كبحالن سنة مكبارن زوتي نايزا حفتنا بتعمي استجانني جن أب ساعات الزتر عايز يكون السؤال أدمية خبراتي وات ريو إذا خدان زستاي بحال خبراتي وات بحافة شاقن أتك عند زجانو نوخا بقت بتلفزيون سلا تمحل على فيو تقندنا تقول داي زجنونو إلهم توم بوليس أو تأمو زلو قد محججن كم زعينت كدان قال هزبون كندق زينا إيفوا أيتا أسرتن ويكا أب تحت قيد آياتوتن ويكا أيتا حتتتن مالتي ريو زي مسبهلنا الحبرة سبنانون أي كيدني جن أبزا ساعات زيا ጽዑ ምክትታል ይገብሩለው ካብ ስነ ምግባርን ባህልን ዝወፀ ዝበልዎ እቲ ቀንዲ ግን ናይ ኣዶናይ ንሰብ ገሪሞ ዘሎ ናይቶም ካልኦት ወላ ህዝቢ ይነቅፎም ነይሩ ኦኬ ህዝቡን ይነቅፎም ነይሩ ግን ናይ ኣዶናያ ንብዙሕ ሰብ ገሪማቶ ዘላ እቲ ጠንቂ ተባሂሉ ዘለውን ሒዘልኩም መጽ ኣለኹ ብዝያዳ ድሓን ክንሪኦ ኢና ማለት እዩ በረይዋ ዝሓፍትና ብከምዚታት ፍልጥ ያበቃ فولي نجار يا بك خمسي أكراد نجار خفاض حبرت واتساب يبل زين رياض لنا جوتي حاولنا مريوه
بزا خدان زي ايو جوسي ون تتحيزو وي كاب تحت قصصر اتي زلو تاثيرو زلو اذا خدان زي اخا ان منتاي اتوكل يلو تزاريبو نيرو نزن دك انشي حواتنا ورحاو صقيات زمصن وي كانتي بريدن زمصن نعو تغلص يا نزن حواتنا دمصي نمخاني انا كومو غيره يلو تزاريبو نيرو دي اون قدم حجي جيروان يريو نتن زدفرا وي كان بعل كم بعل هيفن حفتنا تدفيرات عميصات قاتلان يرا خبرات يوات كلها نفلطينا نع دمص نمخان وي كا نتن دك انشي يحواتنا زدفرا زلو هصاونتي دك انشيو زدفران زعمصان زقتلان زلو نعن مبالي يلو مليسو مصين يرو قدم حجي مالتي ولا بزيتو تريو زلهم دم الله نسخا كومو بكا نعو نتندك انشز كلت بزحد دك انشخا نمنتاي اسر جوسي اندابلخا يزارو برسو استزارو ندك انشيو دمص نمخانيو تريو لهم دم قاللو نتندك انشيو بفلاي تحت عدمه زقتلا عدمه ازد فران عند سيتوان انقاطع بزحد دك انشون دمص يخونو ولون جوس حاونا ريوا تخدان تبامبولا قلمله نتن قلعو يو زقلص تريوا لهم تخدان تن بامبولا قلت ريوا مالو تخدان زياها بقى تي فير زلو اي ابابا دي قلي زبالتي ناتن ورحاو صقيات بمحارኛ يمسلن ማለት بحفشا ግን ተዕምበባ ንዓነተን ደቅ እንስዮ ደህዋትና ቀይሕ እንታይ ዝባሃል እዚ ورحاو صقيات ዝመፀን ንዑዩ ዝገልጽ ዝኽዳነይ ኢሉ حد سباتون كلا قصلو غاليري ኢና خبرات يوات ደቅ እንስዮ ካብ ሰዓት እዚ ድምጽ ሆኖ ريو خمسريو زلهم يتخدان تي فيري نعاني زوكل ولا تحبرون نعاني زوكل يلي تزاري بنيرو اذا انا يقدم حج خاريو بامبولا حيزلو نتن هصاون تزدفرا يا تقلص اتي دمون رايو حفش عندك انشي لي انا زخدان تخديني يلو نسو قلنا بتحت قصصرات يلا من ونش نمتالكشيو ادوني تاسر اندي I don't know. من ነው አይ ታሰረ የሚል ወሬ በኢየሱስ ተወጇለሽ ዳኒ ታስራለች አዶናይን ተወጇለሽ አዶናይ ተአሲሩ ሰሚዓላት በከዘላ ዘሐፍትና ጃኑን ተአሲራት በዘላ ቀርም ሕጂ ፎቶ ኤገሌላ مس أدوناي ون فيديو شريحة من يوم سابرايس ون جروان يوري أدوناي حاونا بعرف شاب ساعة زي سلطة أسرة بتعمل تبكلا تفتوي هذه خمس بلها مليسو جديد وزحفتنا مالتي هاي كالتن أجوخي زحفتي معاري بتهم كبيرين يا بحكي أبايك بتعمي تبكل على حفتنا أبايك ذا حفتنا إيه ماليسو تفتو يدي تفكر يدي خمس ولا بتعم قليل ويا ذا حفتنا مسكنيتي زفنم دمو كفتش على الباك جراوند سنت عمتش لو صارون 18 አሁን ወደ 19 ይሄድኩኝ ጓልክነ ዓመት ይኺ ኢልዋ 18 ዓመተይ ሕጅና 19 ዕድመ ይኸይድ ኣለኹ ኢላቱ ሳሩን እኔ በ11 ዓመት በልጥሻለሁ አንድ ነ አነ በ21 ዓመት ይበልጸከ ሳሩን ይዝብላ ዘሎ ገርብ ነግርሽ ቅሪልሻል አይለኝም ዝሆነ ሐሳብ እንድሕር ነጊረክሲ ድኾነ ስሜት ማዕከሊ ወይ ቅርብ ለክዲው ነው አይብለንኒ ንገረኒ ኢላ አዶናይን አግኝተሽ ታውቂያለሽ አው
أدوناي رخبك تفلت دو تراخبكم تفلت دو إلوا أو تراخبنا نفلتينا كايند ليجي مثلنيال طرو ليجي مثلنيال ግን አንድ بتعمي تعيسب مثلا بقى مرة بتعمي تعيسب مثلا ነክሽ ነገር ወንድ ልጅ ይታሰር ይፈታል ወንድ ግን ከነግራኪ ዘለኒ ወድ ተባዕታ ይእሰር ይፍታህ ልጅ ያጣል ይቸገራል ያገኛል ወዲ ተባዕታይ ክስእን ይኽእልዩ ክረክብ ካይ ይኽእልዩ ይረክብ ይጸገም ይውሉን ያንቺ እንባብ ማታፈሺ ጥሩ ነው ማፍሰስም ካለብሽ ደግሞ ኢትዮጵያ ውስጥ በጣም 10 ሚሊዮን ተፈናቃይ ህዝብ አለ تزي بخخي نبعتكي تزي فسسكي حايش نحر نبعتك تفسس نحر دلي خاسي اب ايثيوبيا 10 قلمل مليون زاكل تفانقله حزب الله نعو نبعلو نبعتكس نعو افسسلو በየቀኑ ብዙ ሺዎች ይሞታሉ معالتاوي بزحات اشحات سبات يموتلو መንገድ ላይ ራሱ ሶፍት ይያሉ ሚዞር በጣም ህፃናት አሉ አመንገድን ባሉ ሶፍቲ እንዳወሉ ሶፍቲ እንዳሸጡ ዝዞሩ ብዙሃት አለው ማለት ብዙሃት ፍጻውንትለው እናት አባት ይብለው አለ የሚገባበት የሚወጣበት ያጣሰው አለ አቦ አደ ዘይቡሉ ሰባሎ መተውዩን መውጽዩን ሰአነ ሰባሎ ሰአነ ብዙ ሰባሎ ለነሱ ብታለክሺ ሞር እንባሽ ጥሩ ነው ስለሽ بزيادة نعوم أنت تبخي لهم أنت تحزن لهم نبعتك أنت تفسس لهم سي زحاشة خوينو يسمع إنه يكا زحاشة يتصبو إيو يتأثر على وكشن كنا زخب لك والله جينا أدوناي سي يتأثر أي فلت كنا اللخي عند زين الزينة سلسمونا بتأم دنقج نو تأثيرو زبل زينة سلسمعه بتعمل سلسمبور كي سلك سندر كوار اللي ماما ምን አረጋችሁ ወጣቱ ፍቅር በሰበከ ስራሱ ብሎ ባነሳሳ በረታታ በረዳ ምን እንታይ ገርኩም መናእሰያት ስለ حفظ በለ ሞራል ስለ ዘሃበ ስለ ዘተባበዕሲ እንታይ ገርኩም ተአስሮ ያት በዘላ ዘሐፍትና አደረጋችሁ አዶናይ እንታይ ገርኩም አዶናይ ከኢትዮጵያ ሰው አይውጣልሽ ተብላለች ሰው አይውጣልሽ سواي يطالش انت يزبالاتها قالي خد ترجمها قرب خبرك سواي يطالش كمزي قرب كبيراتني يفلتا تا ترجمها جن بتغرنيا نخزاروا قرب سواي يطالش كمزي نابنتسي نحنت قالن سيتي بقى بحفش هذا بنورمال عركنات نخيل حدا نعملت تتعرارخ نورمال عرك خمالتي تتعرارخ مو بقى يقولوا خوي كابك سامعوا هيكولون ماليسكا خالق تلالمو اسمكا يغودو خاوي قال ماليسكا خا تلالمو يغودو خا حجي ازنتاي بحال سبسي بحاطيوس سو ايوطالشن ترجمه لي كبرات يوات فلطات ترجمه ግን ከረዳ አውሮብ ከቢዳትን አይበርክተብሽ ተብላለች ኢትዮጵያሲ ሰብ አይበርክተልኪ ተባሂላዲያ ሰብ አይኮነልክኒው በሐፈሻ ያ ሰብ አይኮነልክኒ አይወጣልሽም ይባል ያ ሰብ አይኮነልክኒው ተባሂላዲያ ኢትዮጵያ እናንተ ተረግማችሁ በዘር ህዝብን የሚጨፈጭፍ ትውልድ ያለ አዶናይን አሰራችሁት بزرعي بعليت سبات زጨፍጭፍ سبات زبائس እንደሃለወ ናአዶናይ አሲርኩም በሐቂ ይስተረገምኩም ይኹም ትሎማል ትውልድ ይቅር አይላችሁ እዚህ መንሰይዚ ትውልድ እዚ ይቅር አይብለልኩም ነው ትውልድ ይቅር አይላችሁ ይሄ ግፍ ነው ምን አረጋችሁ እንታይ ገርኩም እዚ ግፍዒው እዚ ትውልድ እዚ ይቅርታ አይሐት ይቅር አይገብረልኩም ነው ምን በደላችሁ ታገሩኩም ታይበዲልኩም አዶናይን ፍቱት አዶናይ ፍትሁዎ አዶናይን ፍቱልን አዶናይ ፍትሁልና ይሄን ወጣት ፍትሁልና ዘመን እሰይዚ ፍትሁልና ወጣቱን አይምሩን አታሳጡት ለዘመን እሰይዚ የምሩ አይተስኡንዎ ተው ሀገር እንዲጠላት ታርጉ ወጣቶች ግደፉ መን እሰይ ሀገሩ ከምጸላ አይትግበርዎ ያዛችሁ ተው ሌባና ዘራፊ ሞልቶ በሀገሩ ላይ ተውት አብታ ሀገር ንሳሲ ሌባ ሰራቂ በዚህ ህዋ ዘሎ ሀገር ሲ ግደፉ ነቶም ጥዑያት ሰባት አይትእሰርዎም ተው ግፍ ነው ተው ግደፉ ግፍዒ ግደፉ بزيادة زي أون كبرات هات أدوناي بأكلون رخيباتون يرى أدوناي رأسي لا تصلخ إلى حسب
አብረሳ ናይ አዶናይ ስም ተጽሐይፋ ማለት ተቀምቂማ ገለ ፖዚቲቭ ኔራ ብሰዓት እዚ ኸ ብጣዕሚ አዶናይ ብምእሳሩ ሕማ ተሰሚዕዋ ሓዚና ትበክላ ብዙሕ ሰብ ሓዚኑ ብፍላይ ማለት ሲ ፈቶቱ ብምሎም ብዝመንሰይ እዚ ሓዚኑ ብሓቂ ብዙሕ ሰብ ሕማ ተሰሚዑ ልቢ ተሰሩ ብናይ አዶናይ ምእሳሩ ማለት እዩ ማለት አዶናይ በቃ እንታይ መኽብለኩም የኽብራት ይዋት ብዛዕባ አዶናይ ንኽትገልጾ ንበዓሉ ሲ ከይተውሕደሉ ትፈርሕና አዶናይ ታሰረ ምን አርጉ ይጥናጃ መንግስቱን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ያለኛው ነው እንደሚያዝረው እንዴ አሁን እኔ ገረመኝ እነ ጆሲን እነ ምናምንን ልብስ መጥፎ ልብስ ለትውልድ የማያስተምር ነው ምናምን ብሎ ታስረው ያሉትኛ አሁን እነሱ እና ለምን ባዶ ራቆትን ሜዳለው የተቸገረውን ደሃን ባህላችን አይደለም ብላችሁ አታስሯቸው እንዴ ባዶ እግሩን ሜዳ ያለውን ሰውዬ ባህላችን አይደለም ብላችሁ ለምን አታስሩትም ብዚያዳ ዝብል ዘሎ አሌክስ ሓውና ንበዓል ጆሲ ንበዓል አዶናይ ንበዓል ጃኒ ገለምታት ገለታ አስሮም ዘለኹም ሲ ባህልና ይኮነን ተአለባብሳኹም ኢልኩም ሲ ኣብቲ ኢትዮጵያ ሲ አፎኦዶ ጎደና ምስኪናይ ድኻ ጥራሕ እግሩ ጫማ ዘይብሉ ክዳን ዘይብሉ ጥራሕ ነብሱ ገለ ክንቃሳቀስ ንርኢ ኣለና ንምንታይ ነዚኦም ከሲ ባህልና ይኮነን ኢልኩም ዘይተአስርዎም ንዖም ከሲ ባህልና ይኮነን ኢልኩም ዘይተአስርዎም ይዝብል ዘሎ ጥናጃ የሆነ መንግስት ደግሞ አራ ፈጣሪ ስም አንተን ከዚህ የአፍሪካ ምድር ላይ በእንቁሮ የሚያስወጣት አጣ ጀዝባ ከምሬም ኮነ ማርያም እኔ ገረመኝ የጆሲን የእንትናን እንትን ስንት ደሃለ ደባው ባዶ ራቆትን ባደብታንት የሚሄድ ማርያምን ክንደይ ድኻሎ ጥራሕ ነብሱ ጫማ ዘይብሉ ዝንቋሳቀስ ማርያምን ክንደይ ድኻሎ ዋ እስማ ወልፈስ ቅዱስ ተውተዋት በሉኝ ተዋት ወል ማርያምን ግደፍ አይትበሉኒ ሕጂ ግደፍ ዝብልዎ ዘለው ብዙሓት ዘይከውን ዘረባት ዛሪቦም ኢሎም ያስሮም ገለ ስለ ዘለው ፖለቲካ አይትዛረብ መንግስት አይትጽረፍ ገለም ዝብልዎ ዘለው ግደፍም ዝብልዎ ዘለው ግደፍ አይትበሉኒ ዝብል ዘለው እንዴ እንደሆነ ጋር አልገባ ስባ አሌክስ ተናገረ ብላ አሌክስ ተሳደበ ብላችሁ ደግሞ ተሳደቡ እኔ ሀገሬ ስለማልገባ ነው አንዱን አውቄያለሁ ገባችኋ አዶናይ ተጻሪፉ አዶናይ ሕማ ዘረባ ተዛሪቡ ወይ ካን መንግስት ተጻሪፍ ኢልኩም ንሶም ካ ተዛረቡ ኢኹም አነ ግደፉ አነ ተዛሪበ ኢልኩም አይትዛረቡ አይትጻረፉ አነ ጽቡ ገረ ይፈልጥ ሀገሬ ከምዘ አቱ ሀገሬ እንድሕር አቲ ሃሂሎም ንኽአስሩን ዲዮም ንኽበልዑኒ ዝጽበዩ ብዙሓት ስለዘለው አነ ሀገሬ ከምዘ አቱ ስለዝፈለጥከ ደስ በለን ዝዛረብን ዝጻረፍን ስለዚህ ንስኹም ግን አይትጻረፉ ይዝብል ዘሎ እዚያ ምዝራቡን በዓሉ ጽቡ አሌክስ ሓውና ማለት ምክንያቱ አነ ዛረብ ዘሎ ሀገሬ ስለዚህ አትየ ስለዚህ ሀገርኩም ክትአቱ ትደሉን አብ ሀገርኩም እትነብሩ ዘለኹም ግን ንዓይሪኹም ግደፉ ከይትጋገዩ አይትጻረፉ ይዝብል ዘሎ እዚያውን ጽቡቅ ተዛረበ ነገር ቤት አውቃለሁ ኦኬ መግባት እንደማልችል ኢትዮጵያ ላይ ያለው አጅሪት በሙሉ እንደዚህ አፋውን ከፍታን እየጠበቀች እንደሆነ ስለማቅ አገሬን ስለማልገባ ስለማቅ ነው የምሳደበው አሌክስ ተሳደበ ብላችሁ ደግሞ ኢትዮጵያ ሀገር ላይ ያላችሁ ተአውሩ ወይም ሌላ ሀገር ያላችሁ መግባት የምትፈልጉ ሰዎች ካላችሁ ደግሞ አውሩ ነገ ትታነቃላችሁ አሌክስ ተጻሪፉ አሌክስ ተዛሪቡ ኢልኩም አብ ኢትዮጵያ ተቀመጡ ከመ ድማ ካብ ሀገር ወጻይ ዘለኹም ግን ዓድኹም ኢትዮጵያ ተአቱ ትደሊ ድማ አሌክስ ተዛሪቡ ኢልኩም ተዛረቡ ተጻረፉ ሞጽባህን ጎ ዓድኹም ሰዓቶም ክትሕነቁ ኢኹም ስለዚ ንስኹም አይትጻረፉ አይትዛረቡ አነ ግን ዓደይ ከምዚ አቱ ስለዝፈለጥኩ ዝዛረብ ዘለኹ ወይ ካጻረፍ ዘለኹ ይዝብ ዘሎ በሕጽር ዝበለ ከምሬ ነው እኔ አልገባም ሀገር ቤት ማቀው ሰው ነኝ በደንብ አርጌን ማቀው ከጥንቱን ከውስጥ ያለው ሰው ስለማቅ ነው እኔ መግባት እንደ አልችልም ማርያምን አልችልም እኔ እናቴ ተምት አልችልም መግባት አልችልም ታግጃለሁ ኦኬ ብላክ ሊስት ላይ የገቡት ከብላክ ሊስት የገቡ ሰዎች አንዱ ነኝ መግባት አልችልም ለዛ ነው ዓደይ ንኸያቱሲ ተኸልኪለ በሐፈሻ ምክንያቱ እቶም ብላክ ሊስት ዓዶም ንኸያቱ ኣብ ብላክ ሊስት ዘለው ሓደ ካብኦም ኣነ ስለዚ ዓደይ ከአቱ አይክልኔ እና ደግሞ የጁሲ የምናምን ጀዝባ ሆነህ ነው እንጂ በተለያኛው ሰው ብሎ ማምጣልኝ ማነው ሱሪው ላይ እንደዚህ ያለ ሱሪ የለበሰው ሰው ያላ ጥቁር ልብስ የለበሰው
ጃኒ አሌክስ አሁን አባቶቻችን እንደዛ ይለብሱ ነበር ድሮ ማለት ነው። የአባቴ ፎቶ አለ እንዲያውም ድሮ እንደዛ አይነት ልብስ ሲለብስ ጃኒ። አዎ ጃኒ እንዴ ሰው ቀይ ልብስ ይልበስ ቆማጣ። ይሄ መልእክት ለአዶናይ አድርሱልኝ። እዚያ አዶናይ ቀድሚ ምእሳሩ ዝተዛረበታ ዝሓፍትና ንአዶናይ አብጽሑ ለይላ አድርሱልኝ። ይሄ ልጅ ልክ ሲታሰር በፊት ጆን ብሎ የተከተለው ስንት ሚሊዮን ሰው ተገልብጦ ስተቱን እኮ አውቃለሁ እኔም። እዛ ቪዲዮ እዚኣ ንአዶናይ አብጽሑ ለይ ጆን ዳንኤል ምስተኣሰረ ማለት ብዙሓት ተኸተልቲ ነይሮም እዮም ግን ብሓፈሻሲ አጆኻ እንዳበሉ ዘተባብዖ ዝነበሩ ብድሕሪ ጠሊሞም ሞዮም እያ ትብል ዘላ ጆን ዳንኤል ምስተኣሰረ ድምፂ ዝኾነ የለ ወላ ገለ ጠሊሞም ሞዮም ስሕተቱ ከም ዝተጋገየ ኣነ እውን ይፈልጥ ስህተት ሰርቷል። ምን ማድረግ ነበረበት? ወጣት ነው ሰው በወጣትነት ይሳሳታል። ውረድ ሲባል ኢሚዲየትሊ መውረድ ነበረበት። አዶናይ መንሰዩ ያ ኣብ መንሰይ ዘለኻሉ ሰዓት ድማ ትጋገኻ ዘይጋገ ሰብ የለን እሱ ክገብሮ ዝነበሮ ካብታ ኣየር ውረድ ክበሃል እንከሎ ክወርድ ይግባእ ነይሩ ግን መንሰይ ስለ ዝኾነ ብሰዓቱ ተጋጊዩ አዶናይ ድማ ኢላና አዶናይ ይዛረባላ። ዛሬ ያደነኩት በምኑ ታውቃላችሁ? እዚህ ጋር አረንጓዴ ቢጫ ቀይ ቀብቶ በታላቁ ሩጫ ላይ ሲሄድ የሆነ አቲም ፖሊሲውን ብቻ መጥቶ ሰላም ምናምን አስከባሪ አስለቅቀው አለው። ናይ አዶናይ ዘድነቅክዎ ድማ ትብላላ ኣብዚ ብጫ አረንጓዴ ወይ ቀጠልያ ገለ ቀይሕ ገለ መለተ ቢሉ ነይሩ ብሓፈሻ ናይ ፋኖ ባንዴራ ገለ እዮም ዝብሏ ፖሊስ መፅኦም እለያ ገለ ኢሎሞ ንሱ ከዓ ኢሚድሌት በሓፂር ሲ ቀልጢፉ ኣኸሎ አሊዋ አልጊስዋ ነታ ባንዴራ he don't even take a minute he said okay ወላ ሓንቲ ደቂቕ ከማና ይወሰደሉን ኣብ ኣኸሎ ቀልጢፊዩ ነታ እለያ ዝተባሃለ አሊዋ immediately ነው ዋሽ ያደረገው። ለምን ታካ he knows the consequence ንምንታይ አሊዋ እንታይ ከም ዝመጽኦ ይፈልጥ እዩ እንታይ ሽግር ሒዛቱሉ ከም ትመጽእ ይፈልጥ እዩ ምክንያቱ በዓል ጆን ዳንኤል በታኒ ሽታይ ስሕተቶም ንኣብነት ውረድ ክበሃል እንከሎ እንተዝወረድ ነይሩ እዚ ኩሉ ሽግርን ማእሰርትን ልዕሊ ሓደ ዓመት ኦሬዲ ተኣሲሩ ለሓደን ዓመትን 4 ወርሕን እዩ ተፈሪዱ ኦሬዲ ዝመጽ ዘሎ ሶምን ወይ ከዓ ድሕሪ ክልተ ሶምን ክወጽእ እዩ ኖርማል ግን ድሕሪ ሶምን ክወጽእ እዩ። sometimes you have to be smart ደደብ ስለሆንኩ ፈሪ ስለሆንኩ አይደለም ሓንሳብ ስማርት ወይ ከዓ በሊሕ ክትከውን ኣለካ ፈራህ ስለ ዝኾንካ ወይ ከዓ ደነዝ ደደብ ስለ ዝኾንካ ዘይኮነስ በቃ በሊሕ ሰብ ክትከውን ክትክእል ኣለካ። ስማርት ሰዎች ክፉ ነገርን እንዴት እንደሚያመልጡ ያውቃሉ። ብጣዕሚ በላሕቲ ዝኾኑ ሰባት ካብ ሕማቅ ነገራት ከመይ ገይሮም የምልጡ ወይ ከዓ ይእለዩ ይሃድሙ ይፈልጡ እዮም። መሸነፍ አሪፍ ነው ለራስ ህይወት ስትል ላይፍን ዴንጀር የሚያደርገው ነገር ጋር በምንም አይነት ሁኔታ አትጋፈጥ። ሓንሳብ ምሽናፍ ወይ ከዓ ምስዓር ንነፍስኻ ንኽትብል አድላይ እዩ ካብ ሓደገኛ ዝኾነ ኩነታት ነፍስኻ ንኽትብል ንኽተድሕን مسعر صبغي بقى كتسعر عليك انا نفسها نختدحن كتبل you have to say oh that's fine بانديران القمهم ماري اگرهن قلم نار انجي wash it off that's it بقى صقم يولون هاجر كايبولكوان بقى ازيا بانديرا مش صقم يولون ازيا كاليا يلكا بقى تودي الله بقى 4 سنه زاريس maybe هولو غاغا تاسغط على وغط على منام ሲል okay ይደብሯቸዋል okay አልተጠቀሙም go ahead ኣብዚ ሰዓት እዚ ኸ ሰግጥ ኢልካ ገሌልካ አቋርጾ ተባሂሉ እሱኻ ኦኬ ጸገም ዝባሃል ይብሉን ኦኬ ሽግር ይብሉን የቋርጾ አቋርጽዋ ኢሉ ድማ ተዛሪቡ ግን ሚሊዮኔስ ልብ ውስጥ ያስገባው መልካም ነገር አለ ዳሰት ግን ዝበለስተ ተባሃለ ኣብ ሚሊዮናት ሰባት ልቢ አትዩ አዶናይ በቃ በተጽቦ ነገሩ ኣብ ብዙሓት ሰባት ልቢ አትዩ ሶ ያደነቁት ለዚህ ነው እና በኢትዮጵያዊ አስተሳሰብ ዘራፍ ማለት ባንዲራዬን አልታጠብ ምናምን ጓገጭ ብሎ እስር ቤት መወርወር ጀግንነት አይደለም። በዚህ ኣብ ኢትዮጵያ ሆይንካ ከም ኢትዮጵያዊ አነ በቃ አሻፈር ምባል ሰግጥ እዘለኹ ዶ ገሌልካ በቃ በሕማ ማለት ነታ ሰግጥ በሕማ አይነት ምጥማት ማለት እዩ ባንዲራ እዚ አይሕጾቦኖ ደ ገሌዶ ገሌልካ አሻፈር ምባል ኣብ ዘይታ ይባል ካተእትወካ ዘመን በፖለቲካና በኢትዮጵያ ስርዓት ውስጥ በዚህ ፖለቲካ በእስር ቤት ምናምን
አትውደቁ። በትንሽ ነገር ነው መቀመቅ የሚከት ከላይ ፈላይ ስንት ዓመት ነው የሚቆረጥብህ? ለምን አፖለቲካ ናብ ገለ መለንገል አይትተው ካብ ህይወት ካሲ ብዙሕ ይዝቋረፀካ ወይ ካብ ዕድሜኻ ማለት ምክንያቱ ፖለቲካ ናብ ገለ መለንገል ተተጫማሌካ ኣሱር ኸም ካብ ዕድሜኻ ተወሰነ ግዜ ሉስ ጌርካ ኣለኻ ወይ ካሲ ኢንካ ኣለኻ ያችን ባለማድረግ ማለት ነው። ገብቶሃል? አንዳንድ ነገሮች ተሸነፉ ወጣቶች። እሺ መላእስያት ሓንሳብ ተሰዓሩ በቃ ተሰዓሩ ነው የልብህ ፍልት የሚል ነገር አለ። መንእሰይ ኮይንካ ኣሎ ፍሕፍሕ ዝብለካ ወይ ከዓ ልብኻ ገልምታት ከም ዝምሽ ኣሎ ናይ መንእሰይ ገለ በቃ ስምዓካ ይረዳኒ ከምሎ ግን ዝሕል ቦልያት ዘላ ሐቂ አንዳንድ ጓደኞች ይሳቁብህ። ማይ ጋድ እንዲህ አይነት በጭባጫን ይበሉ አምልጥ ማብለጫ ይሁንልህ። በቃ ሓንሳብ በቃ ተመዕሩትኻ መሓዙትካ ይስሓቁኻ ግደፎም በቃ ይላጎጹልካ ጸገም ይብሉ ካብቲ ሽግርን መከራን ግን አምልጥ ህደ ሙጻ ጉሮ ወሸባ ነው ወይ ጉሮ ወሸባ ንአዶናይ ድሕረታ እስር ቤትዮም ደሪፎምሉ ጆን ዳንኤል ወጥቶ አዶናይ ሲገባ ጆን ዳንኤል ወፂኡ ካብ እስር ቤት አዶናይ ናብ እስር ቤት ካአቱ ባለስልጣን አለ ጃኒ ወደደ በዓል ስልጣን አሎ ንጃኒ ዝወደ ዘፍቀራ የቀመሳት ሁሉ ቂሊንጦ ወረደ ዝጣዓማ ሁሉ ቅሊጦ ወረደ ቅሊጦ ማለት አይ ቲንክ እቲ እስር ቤት ይመስለን ኣብ እስር ቤት ወሪድ ወይ ካ እስር ቤት አትዩ በሙሉ ዝፈተዋ ዘበለ ዝጣዓማ ዘበለ ዝተንከፋ ዘበለሲ እስር ቤት አትዩ አንቺን ገደቢስ ምን ማለት ነው? አንገደቢስ ያንቺ ምን የናቱ አይተረደን ብዙሆነ ክብራት ይዋት ወላ ኮሜንት ገለብ ዝሕት ረኻ በቃ ጃኒ የነካ አይበረከትለትም በሐፈሻ ንጃኒ ዝተንከፈ ዘበለሲ አይብርክተሉኒ በቃ ዝሆነ ጸገም ይዘጓንፎ እንዳበሉ ብዙሓት ሰባት የማብ ኮሜንት ዝጽሕፉ ዘሎ ብዝያዳ ጃኒ አነ ብጣዕሚ ምስኪን ለዋህ ኮይና አና አይስማዕኒ ክብራት ይዋት በታ በሜዲያ ዝፈልጣ ማለት እዩ አዝያ ምስኪን ብዙሕ ደይብን ውረድን ዝርአየት ኮይና ትስማዕኒ ምስ አዶናይ በመقرባ ወይ ካ በሐፈሻ ከም ማሐዙትዮም ዝፍለጡ ህዝቢ ፍቅራት ሙኻን እዩ ዝፈልጥ እንሶም ግን ኢፋ አይገበሮን ፍቅረኛታት ኢና ይበሉን እሶም በዓለም ፍቅራት ኢና ሓሳብ ዘይበሉኻ ማሐዙት ኢልና ኢና ክንዛረብ ዘለና ክብራት ይዋት ስለዚ ምስ አዶናይ ካብ ተቀርብ ብጣዕሚ በቃ ስርዓታ ገለ ብጣዕሚ ደስ ክብለካ ኮይና በቃ ማራገለ ዓይነት በሐፈሻ ግን ምስኪን ኮይና አና አይትስማዕኒ ክልቲኦም ምስኪን ተረኺቦም ዝብላነ ክልቲኦም ሲ ከፍ አሎ ያራዳ ልጅ የሰው መንገድ ውስጥ ገብቶ መንገድ አይዘጋ ያራዳ ልጅ ምቀኛ አይደል ያራዳ ልጅ ባይኖረውም እንኳን ኮቱን አስይዞ ጓደኞቹ ነባቂ ይጋብዛል ነው የሚባለው ክብራት ይዋት እስከ ጽንሑ አንገደቢስ ደያንቺ የናቱ ክብራት ይዋት ረይዎ ንአዶናይ ዘእሰሮ ቀንድ ምክንያትሲ ራይዎ በቃ ክብራት ይዋት ራይዎ ብዝያዳ ተሐልፈን ያዘላ ክብራት ይዋት ጽንሑ የቀረይታ ከብለልኩም የቀረይታ ያ እጂ ሃንዳያ ረይዋ ነጋሼ ሰሎሞን ማኪና ስለዝገዘአሎም ከም ዝገዘአሎም ስለዝገበረ ቀንድ ዘእሰሮ ረይዋ በቃ ቀንድ ዘእሰሮ ንአዶናይ እትጥዑ ልቢዩ ንአዶናይ የእሲሮ በቃ አዶናይ ሲ የእሰርዶ አዶናይ መኒ ንዝብልካ እዚ ረይዋ እትጠንቅ ዘእሰሮ በቃ እዚ ካልወል ሓንት በቃ ብሰንኪ ሕስድናኒ ካልወል ሓደ ሕስድና ጥራይ ንአዶናይ ዘእሰሮ እዚ ን አቦና ጋሼ ሰሎሞን ማኪና ከም ዝገዘአሎም ስለዝገበረ ረይዋ ክብራት ይዋት ረይዋ ንናጽነት ካፉል ምሻጥ ቆሎ ካብ ምሻጥ አውጪው ናብ ስነ ጥበብ ዓለም ስለዘእተዋ ናብ ናይ ሙዚቃ ዓለም ስለዘእተዋ ኮንፊደንስ አላዓል ስለዝሰርሖ መንገዲ ናይ ስራሕ ስለዝፈጠረላ እዚ ትዘእሰሮ ነዞም ድቻ ቦይስ ድማ ጎደና እንዳኸዱ ኣብ ፈቆዶ ጽርግያ መሳኪን ሕዋትና ማለት ህይወት ንምሽናፍ ሊስትሮ ይሰርሑ ነይሮም ጫማ ይውልውሉ ነይሮም
ابليش سروتا اي زبال زلو خفيله ما يكون كمان زي بقى بتاع بال تسرح ولا انت يوبلم غودنا اندازورو ليسرو كاو اوتيو ريوا بادفرتايزن بقالن نفسهم كند خمس خول زغبرم دوقيوم لايك دوقيوم زيوم ريوا صبو ነገር ስለዝገበረ ነዞም ሰባት እዚኦም ስለዘልዓሎም ካልወል ሓደ ንናጽነት ካሆሙ ካብቲ ናይ ተፈናቀሉ ቦታ አውጪው አዲስ አበባ አምጪው ትምርታን ገለን ክገብረላ ምስ ናይ ስራሕ ዓለም ከፋልጣ ህይወታ ክትቀይረሉ እትኽእል ነገር ስለዝገበረ ريوم مخبرات يوات أدوناي كوزيو أزيز أسرنا أدوناي بك أزيو سلز حسد وطراي بك أبلبينا يبوزحات من السي سلز أتوطراي أزيو تتأنكناي مأسرنا أدوناي كالور حنتي أكاد أدونو ريناينا خبرات يوات أبتي بروغرام مليس وزغدس ريناينا مغريات كوناي كإلني ريوا أبتي ندا سيتس أقومديو زحمموديو قالا كيدو أكند دمتس زغونا أكند زعامو زبركته أكند زحقزة نحجز أكند زبالة بأديتاتو خندز تمرقة رأيومو أديتاتو أخبيرو سلزورة نتوم كحجوزو اللهم أميداون فايرال كخدلهم اللهم كم بعدنا يزيهم نوري أمالنا مارك أس قال أكند زحجزهم أجوهم يلو خندز تتابعهم رأيومو خبرات وات رأيوا أنا زحفتنا نبعلو كلتي مارك أسن من ياشي ما زحفتنا رسيا هذا يوم نفعتهم صبو كونتنت كمان اللهم حصير دراما عينت شرحهم نزيهم سلاز حجزهم كدان سلاز غبرلهم كفلاتو خندز غبرهم ريوم مخبرات يوات ناي سرع انت ازبال سلاز بوللهم اذا حفتنا ماسيكا غليات شيت سلاز حجزا نتهم تشغور سلاز حجزا نزا حفتنا حجيزوا ماسيكا شيت حجيزوا عام ريوم انا حجوس نوعاتي افقدو خيدو نزن اديتاتنا دين غلديو ابغدنا زشطا أكند زحجزة ريوه أنا زادي حجزة يزوله فول قلملي أتشيت أكند زحجزة أكند زتوابع نزي أبوناون ريوه ولادو حيزو حاويفو أبغدنا وتشيل لمنا له مسكينين أكند زحجزة نحمات أكند أجوهم زبالهم أكندي أعمو زحجزة ريوه أكند تصعدها لبزولو أب نداسة شجورون استقامون دا عرفتاتن دا حموماتن كيدو دمت أكند زخون عامو خند زحجزة ريو متين تناتو ريو أب نظام تايم زبالو تايم ما تزبالو أنا خبراتي وات نظام تكال ناي شاريتيوم نظام ناي استقام زحجزيوم نزيوم كند زحجزة كندي مليونات كند زحجزة خبراتي وات ريو أدوناي سي إزي قبودي نزيهم بابول كير يا نزيهم بابول كير كندي حقيزوهم يخبراتي وات كندي فالورسهم كم زوسخو جيروهم حمشة ميتي شحدي قلب تحوهم كمون نزيهم ريل استيت انتا إزبهال كم زحقزوهم جيروهم ريوهم ما خبراتي وات ريوهم نزيهم ديشتاق ديتشا بويس نزيهم ديتشا بويس نزيهم كندي حقيزو خبراتي وات ريوهم أزي قبودينا أدوناي أزي قبو بزيادة دحان كم ببالكم أدوناي لمن تأثر ناس إنها تريوا خمين كابا خوالو أدوناي لمن تاي تأثيرو سدت التوك ككندا ودا إثيوبيا سلامة تملسة أدوناي سي لمن تاي تأثيرو سدت أليو كاب كندا نعدو سلز أتو بإثيوبيا ونوتو سلز خورع لبابور كير يتبالي يرداتا درجت 8 مليون بر سلاس جبا نظام بابول كير زبالو ناي حجز درجت بمليونات زوت أرجنزب سلاس حجزهم لقاشي سلومن مكينا سلاس جزالاتشو نظام قاشي سلومن ماكينا سلاس جز اللهم ويكاسل 5 جزء اللهم زجبرة ديتشا بويسن بيت تكرايتو أجزاء الله سلالة نظام ديتشا بويس جزاء تخاريو كحجو زومية سلازبلة نات إنت كقولو شاج إنت ودا موسيقى سلامتات لنات إنت كاب قولو مشات نامناي موسيقى عالم سلازمت أخبرتن كتفناك أيوش أسكاكي هيوت سلاوتات كابتن يتفنى على هيوت أسكاو زغونة نابرا سلازوت كابو أوتي هوتان تمرتان كتمرح كم سلاز جبرا يبلت توداج هونو يا أمتو تيك توكر أوارد سلا عشان نفا
اتزبلت ناي تيك توك اوارد ناي زعالم بلوت تباهيلو سلتشلمه ودسوس ماكلات هيدو سيسكر እና ሲመረቀን ስላልተገኘ አብዝናይ ሱስ ወይ ካናይ ወልፍታት ናይ መሰናይ ምርቀና ናይ ጫት ገለመለ ቦታታት ባራት ዕብዳን ስለዘይ ተረኸበ ስለዘይ ሰኸረ ናይ ዕብዳን ነገራት ስለዘይ ሰበኸ እኮ አዶናይ ለምን ተአሰረ ለምን በጣም ያሳዝናል ስለዚህ እዚ ስለዝገበረዩ አዶናይ ተአሲሩ በቃ አዶናይ እኮ እዚዩ ንምንታይ አዶናይ ተአሲሩ ንምንታይ እዮም ዝብሉ ዘሎ ብዙሓት ማለት እዩ እዚ ኻ ተሐቂ በቃ ኣብ ዓይን ሰብ ዘእቶ እዚዩ በዚ ኣይ ተአሲሩ ካልወል ሓንቲ በቃ በዚ ኣዩ ሰብ ሓሲድዎ ሰግጥ ስለዝበለ ሰግጥካ ስራሕ ስለዝበለ ክንደይ ኣነዋር ቃላት እንዳተዛረቡ ከማን ኣይ ተአሰሩን ክብራት ይዋት بزيادة بالتعامل وزحزنك أدوني حونا كمون نبوملهم توم تأثيرهم زلوا بعد جاني قال كلهم بعد جوسي جاني حفتنا كتابوملهم تأثيرهم زلوا زقابي راملخ مواصو يفتر لهم بالتعامل زحزنك أبحث إرجزي دما لبو ترأيو مع الخندق تعي مخانو ترأيو كوت تصفان قبر لم مشات كمان واتسيو كنسمع تسفا يقبر مالتي ازقابير املاح مس ادوناي يكون كلنا صلاه نغبرلونا ادوناي حونا ادينا قدس دنگل مريم زامنه زحفر يلنمو بقى مريم إلو كابتا زمر كاب شعا مصياتو تا شجر مالتي سلازي ادينا قدس دنگل مريم تحلو ازقابير املاح مواصو يفطرلو انتي نبل كوينا خبراتات كلنا قلنا ادوناي حونا خمون كلهم دمص نخنم نتم تاثيرهم زلو مالت زي جاجر سبيلن سب كوه جاجر خلي خبراتيوات باكدادنا قال خبراتيوات امص ابيلكا معد كابزا ساعات زيا خمزيا عند حرجركم كتصوريكم قال كبابيلم نتم تيك توكرات كما يجرم كفانوهم يغباني خبراتيوات يعني هل بالتعامي كبيت تعيز بهالكين بحافشا كن حزب امينكم دخونه ነገር ከይትገብሩ እዚያ አነ خمعدكم زدلي مخنياتو ህዝቢ በሙሉ خبراتات ይተአሰሩ بالنيرو አከዳድኖም ከምዚ እንታይ ዓይነት መንግስቲ ዘሎ መንግስቲ እንታይዩ መንግስቲ የለን ዲዚ አስሮም ይብል ነይሩ ሕጂ ምስተአሰሩ ኻ ብዙሕ ሰብ እቲ ይተአሰሩ ዝብል ነበርኻ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ እዩ እንታይ ዓይነት ረዮ መትሓዚዮ ብሉና ህዝብና መትሓዚዮ ብሉና ህዝቢ እንታይ ዓይነት መንግስቲ እዩ እንታይ ገረም ይአስሮም ይብላሉ ሕጂ ኻ ተገልቢጡ ማለት ንጆን ዳንኤልን ብዙሓት ሰባት ኣብቲ ኣይወርድኒ ይኽብል ከሎ ኣጆኻ ከይትወርድ ቪድዮ ቀዳሕ ብሎ ነይሮም በዓል የንማኛ مستأثر جن تجاجي إلهم منحو تجاجي لهم بدحري دمت زخانة الله على جل الله أخلو رسي عم سلازي كي تتعللو من السياحة حواتنا صعبي كم سلازل لنادو هزو خمس سلازل لنا خيتولو سلازين عدوني حونان كمون نبوم لهم مواد صعيف تقر لهم قبل فتو كبرات حواتنا إلهم مع أنت مدبي كم زمسل بحالة حسين رخبنا سلام وسنايج